أجوخي إريتراي سغفاي بالكي لنا مبسعاخ نحلو كم قدمنا أجوخي إريتراي سغفاي بالكي لنا مبسعاخ نحلو كم قدمنا سلام كمي كان يكون خبركم تخطتلتي مدبنا إذا channel وأركب فيديو احترى بلنا كمي جرنا بقلطف ويكا بقليل حتصر ليبن سلاف نتصحف كان رأينا سناي مكفتال كرمنا أبزانا لو ما عند فيديو بمتاوي أبزا لو ما عند تسرح فيديو سلسطنا يكالات تصحفا جيجا جير اللخو زين سلسطين زرخبن سبتلو ويكا أب كندي دقائق نايزا فيديو كم زلوان صحفكم أبكم منطقة برفليت خليهم كمون سبسكرايب كيركم ما وتر تخطتلتنا إذا channel كتكونن دقفكم أبزا channel كترئينن بخبر عدمكم سنة مكتتال مجمرتا أبزا على خجمرين ليبن سلاف زي ليبن سلاف مستحفنا نعبيا كم هرست هيدرز لن تكمل مالتي عشان شو مانتان كجبرة شو بالد دمان جبرة ندموه ميقطع كم تمزق زون كم كيران خلينا بالد مالتي زيتي سايز ناي تكست كم كيران خلينا في زخا عين الصحف مالتي عين الصحف لحن نفس هاي ليبن سلاف أمسيس كتكمل كنديلو روكي مالتي الشعوذة قدامي تبدح بتحتي كنبود لنا resolution أنجابه أبزي كان جمر فر أنجابن أوكي زتعرف فارق له غير تكست سجون زين تستقمنا له عينة تكست قوميات تقام لنا لكن بوليس لن تعرف لنا لابري تتكلم له زي ده مالتي اوكي فرزنش أنجابن زي هجي كافت نورمال نهبو تحفات بتحت دمت شمنا بونا مات قرب عبي كبل له كم نشتيار استسلن تكمل لنا مالتي فرزنش أنجاب والقوا حبريتها مالتي نابنت أرجع في عصر تغلطون قبرنا ما دام يعطي كونا مالتي أبزي قدامنا شم تحريو أنشرفت ويكا أدرسة بدحريو تيل نتحفله تيل ويكا موبيل ما بزحت أسر موبيل سلستكم موبيل الموبيل مسابنا بدحريو إيميل إيميل مسابنا خالي بزون لشان قبل والقوا حبريتات زلنا ديبورستاتون بدحريو ديبورستاتون ديبورس أورت بدحريو فاميلين فاميلين شتاند دخا تمرع خالي خاي تمرع خان كلاز حبريتها مالتي اوكي زهجي نأبنت قونا ناسق إلى زغنا سمات كبه أبزي قدم شمابون شم قدامي شمن شمابون إريا أباغا نأبنت قونا مالتي بدحريو أنشرفت ولنا له أنشرفت بلو مسمارة شتراسة نأبنت قونا مالتي قطر عسرة ريو سلايد سالال وي اريا كود عسرة 3 ريتريان لوماتي دحري زكا مادراشا مالتي غودنا قطر غزا
postal area code هاجر كمالتي في تليفون نمبر يحطنا له تليفون نمبر 0734 لأن بنا زخون قطري يبيع له مالتي تليفون أبزنبه دحري تليفون إيميل نابز قداسي هيري بقى gmail.com زي تري إيميل نبو بورساتو محطنا له بورساتو حلت 24 ورحم مشتري من شحتة 9 كيبوس أورتي حطنا له كيبوس أورت كارن نولدها فاميليان سيشتان بها مرعي خالقا ولا تمرعي خان قلت حطتي هاي راتت هاي راتت ويكا ليديش كنت عفوا خلينا مالتي هاي راتت ويكا ليديش كنت عفوا خلينا اوكي قدام نتابع لكم هذا زلو زي بدحرزي إذا مستوهاب انتهي دمتزء هاب تحتي دمتزء بيروفليشة فيرجانك بيروفليشة فيرجانك ناي سرح تمكرو مالتي ناي سرح تمكرو نادما كمي يفهم كنرينا مالتي جد بزعب سرح تمكرو تصح زلو مالتي دي أخم تاني عن توي عبيد بلد نقبرنا خمر استقينا سلاب تقلقلنا مالتي اوكي زر مخمول سينا فتنا يبولين صحفو له عين الصحف بيروفليشة أبنت كونا ناس إلى صحفية زخونة بيروفليشة فيرجانك كم يجينا نصحف جنا أبنت كور حقلتنا أبنت نقوله كور حقلته قلت شحن حصرت حمشن حساب وحصرته قلت شحن عسران زر ما انتهي قداسي تعليت كاب مع حساب مع السريح كان أفت سرح كان تغير كان جيك كور حقلت حساب عصرت قلت شحن عصرت حمشن كساب ورا عصرت قلت شحن عسران نقوله شفايتر كم زي لحامنا يحاتين مالتي كسا شفايتر باي انتاي فيرما سرحكا مدبر راح كالنا يشوف مالتي مدبر دما بدحري انتاي كم زقبر كا مالتي انتاي كم زقبر كا هيرشتي فن فنستا تو أبزويها فين معصون فنستراتاتن كم نسرح زنبرنا فاقروخن معصون فنستراتاتن كم سرحنا أم يدبر إذا ما سرحنا خمس زنبر عينت سرحنا تايش بايتر زلي حمسال كم زي فاقرو مالتي بيت سرحنا يركا أم يدبر أبزخان تايكو سخخل بوتان أبنت أسمارة بوتا تشغل تخليها أذكر ميت أليس شفايتر bei Medebber in Asmara Herstellung von Fenster- und Türenland بدحري نخد نولها قلت شحن إسران ورحل أدو كنت حول لنا ورحي عصرت حدا حساب قلت شحن إسران سلستان أبغى لاغاريست وده هلو لاغار هيلفر باي ناونة أمازون in برلين ولا مالتي أو دمان تايجر كا حتتي
by Amazon in Berlin أو دما kommissionieren verpacken und verladen. Also kommissionieren ንብረት bestellen ዝተኮነ ንብረት ዓሽግካ ናብ ክስታይ ናብቲ ዝገዝኡ ሰብ ምቅርራብ ወይ ከዓ ፈርፓክን ምዕሻግ ከምኡውን ምፅዓን ሰርሕ ነይረ ንብሎ እዚ ጌርና ድማ እቲ ኣገዳሲ ዝኾነ ካብ ወርሒ ክንደይ ዕለት ዋላ ክትእትወሉ ትኽእል ኢኻ እንድሕር ኣገዳሲ ኮይኑ ማለት እዩ ዕለት ዋላ ክኣትዎ ክእል እዩ ንሕጂ ብናተይ ብወርሒ ጥራይ ዝፅሕፎ ካብ ወርሒ ክንደይ ክሳብ ወርሒ ክንደይ ክሳብ ክንደይ ዓመት ሰሪሕካ እውን ኣብዚኣ ቅሬታ ዓመት ዕለት ወርሒ ረሲዕላ ኣለኹ ወርሒ 10 ክንገብር ኢና ግብዝና ሃለ ካብ ወርሒ ክንደይ ክሳብ ወርሒ ክንደይ ሰሪሕካ እንታይ ዓይነት እዩ ነይሩ እቲ ስራሕ ኣብዚ ሕጂ ፋግሮ ብላ ኣሎ እዚ ከዓ ናይ ስቶር ናይ ላጋ ሄልፈር ብላ ኣሎ ማለት እዩ እቲ ስራሕ እንታይ ዓይነት እዩ ነይሩ እቲ ስራሕ ከዓ እንታይ ጌርካ ኣገዳሲ ማለት እዩ ስራሕ እንታይ ትሰርሕ ነርካ ሕጂ ላጋ ሄልፈር ባይ ኣማዞን ኢልካ ትፅሕፎ ኢኻ ላጋ ሄልፈርስ ብዙሕ እዩ ደሎ ብዙሕ ዓይነት ስራሕ ክትሰርሕ ትኽእል ኢኻ ቀንዲ ስራሕካስ እንታይ ነይሩ ወይ ከዓ ትኽእሎ ስኻ ናትካ ተመክሮ ክርኢ ስለ ዝደልይቶም ስራሕ ዝእትውካ ከምዚ ጌርካ ብደቂቕ ምፅሓፍ ፅቡቕ ማለት እዩ ኮሚሲኔርን ፈርፓክን ፈርላድን ከምዚ ጌርካ ድማ ትፅሕፍ ማለት እዩ ድሕሪኡ ብድሕርቲ berufliche Werdegang ትሕቲ እንታይ ክንፅሕፍ ንኽእል schulische Ausbildung እንታይ ትምህርቲ ኣለና ማለት እዩ schulische Ausbildung ከምዚ ጌርና ድማ schulische Ausbildung ንኸይድ ሽዑ እዚኣ ድማ ልክዕ ከምታ ናይትየን ሳይዝ ናዕብያ 14 ገብራ እዚ ድማ ድምቕ ዝበለ ክኾን ኣርእስቲ ምዃኑ ስለ ዘይተርፎ ከምዚ ጌርና ድማ ድምቕ ኣቢልና ንፅሕፎ ማለት እዩ ሹልሰ እዚ ትምህርቲ ድበፃሕና ሓተና እዚ እንታይ ኣገዳስነት ኣለዎ ካብ መጀመርታ ሕጂ ብሓፂር ኣገባብ ንኣብነት ትምህርቲ ዝተፈላለዩ መባእታዊ ትምህርቲ ማእከላይ ደረጃ ወይ ከዓ ሃይስኩል እንዳተባሃለ ፈላለዩ ወይ በበይኑ ክትፅሕፎ ትኽእል ኢኻ እንድሕር ሓፂር ኣብ ህውኽ ግዜ ገለ ኮይኑ ከዓ ብሓፂር ብሓንሳብ ክትፅሕፎ ትኽእል ኢኻ ሕጂ በበይኑ እንዳፅሓፍና ክርአና ከመይ ከም ንገብር ንኣብነት ብዕለት ልክዕ ኣብዚ ድማ ከምቲ ዝፀሓፍናዮ ብዕለት ክንፅሕፍ ኢና ካብ ወርሒ 6 ክሳብ 2009 ክሳብ ወርሒ 9 2000 ኣብዚ ናይ መባእታ ክፀፍዐ 5 ዓመት ተደሚርና ኣሎ 2004 ብጀርመን መባእታ ትምህርቲ ግሩንድሹለ ይበሃል ግሩንድሹለ ፅሕፎ ማለት እዩ ብድሕሪኡ ግሩንድሹለ ኣበይ ከም ዝተምሃርካ ንኣብነት ንብሎ መደበር ኣስማራ መደበር ሹለ ኢልና ንፅሕፍ ማለት እዩ መደበር ዝበሃል መባእታ ቤት ትምህርቲ ስለዝነበረ ከም ኣብነት ተጠቂምናሉ ኣለና ማለት እዩ ድሕሪኡ ናይ ማእከላይ ደረጃ ክትሕፎ ትኽእል ወይ ከዓ ናይ ሃይስኩል ኮልያ ምስኡ ማለት እዩ ድሓን ነዚ ቪድዮ ከይነውሓና መታ ንሕፅር ኣቢለ ናይ ክልቲኡ ክፅሕፈ እየ ካብ ወርሒ 6 ክሳብ ወርሒ 2005 ክሳብ ወርሒ 9 2012 ኣብዛዕዲ
جيمنازيوم إنه نصحف خلنا كمزي هاي سكول مالتي بالجرمن جيمنازيوم إن سوا Schule in Sauer und Asmara. Sauer und Asmara. Oder Barca. Schule. Barca ከም ዝተምሃርና ናብ ሰዋ ናብ ኣስመራን ድማ ከም መባእታን ኣዝ ሃይ ስኩል ከምዚ ገበርና ክንፅሕፎ ንኽእል ኢና። ኦኬ ከምዚ ጌርና ድማ ሹሊሰ ኣውስቢሉንግ ከምዚ ጌርና ክንፅሕፎ ንኽእል ኢና። ድሕሪኡ ኣብዚ ትሕቲኡ እንታይ ክንፅሕፍ ንኽእል? Sprachkenntnisse. Sprachkenntnisse. Kenntnisse om die taal. Weet dat ik nog misschien. Sprachkenntnisse. Sprachkenntnisse ድማ ኣርእስቲ ስለዝኾነት እዚኣ ልክዕ ዓብያ ከምቲ ናይቲ ክሳይድ ገበርናዮ ሳይዛ ድማ 14 ገብራ Sprachkenntnisse ድሕሪኡ Sprachkenntnisse ኣብዚ Sprachkenntnisse ከዓ እንታይ ዓይነት ክንፅሕፍ እንታይ ዓይነት ቋንቋ ንኽእል ክንፅሕፍ ኢና ትግርኛ ኦኬ ብጀርመን ከምዚ ንፅሕፎ ማለት እዩ ትግርኛ እንግሊሽ ብጀርመን ከምዚ ጌርና ንፅሕፎ ዶች ካልእ ቋንቋ ንኽእል ተኾይና ንውስኸሉ ማለት እዩ እዚ ከዓ ከመይ ጌርና ክንፅሕፎ ንኽእል ትግርኛ ሙተር Sprache ትግርኛ ሙተር Sprache English good ወይ ከዓ ሰርቲፊኬት ለና ክንፅሕፎ ንኽእል ንኣብነት B2 German sehr gut ሰርቲፊኬት ለና ክንፅሕፎ ንኽእል ከምዚ ጌርና ክንፅሕፎ ንኽእል ማለት እዩ ድሕሪኡ ኣብዚ ናይ ቋንቋ ምስ ወዳእና ኣብ ትሕቲኡ ድመፅእ Besonderes Kenntnisse Besonderes Kenntnisse Besonderes Kenntnisse እዚኣ ከዓ ከም ኣርእስቲ ስለዝኾነት እንታ ኩሉ ግዜ ንገብራ ነዕብያ እቲ ናታ ክስታይ ከዓ ኣድሚቕና ነውፅኦ ኦኬ Besonderes Kenntnisse ይብላ ኣሎ ኣብዚ ከዓ ብፍሉይ ንኽእሉ ነገር ኣሎ ካብ ተመክሮ ናይ ስራሕ ወፃኢ ባዕልና ዝተምሃርና ኢልና ገለ ማለት እዩ ሕጂ ክፅሕፈ Microsoft Office Pro Programmiersprache እዚ ናይ ቋንቋ ኮምፒተር ፕሮግራም ትገብረሉ ማለት እዩ እዚ ከዓ እንታይ ክትፅሕፈ ኣለካ ማይክሮሶፍት ኦፊስ ብዙሕ ሶፍትዌራት እዩ ደሎ ከም ኣብነት ኤክሰል ወርድ እዚ ንጥቀመሉ ዘለና ወርድ ማለት እዩ PowerPoint und ንበሎ ዳሕን Outlook ከምዚ ጌርና ከዓ እቲ ንኽእሎ ኣብዚ ንፅሕፍ ማለት እዩ ኣብዚ ብድሕሪኡ ፕሮግራሚንግ ስፕራኸ እንታይ ዓይነት ፕሮግራሚንግ ስፕራኸ ትኽእል ብዙሕ ዓይነት እዩ ደሎ ከም ኣብነት ደሓን C und Java ንበሎ
ጌርና ድማ እቲ ናትና ፍሉይ ንኽእሎ ነገር ኣብ ዝላዕሊ ካብ ትምህርቲ ወይ ካብ ስራሕ ተመክሮ ዘይቀሰምናዮ ነገር ቤዞን ድሮኬንትነስ ወይ ከዓ ኣብ ስራሕ ኮይኑስ ብፍሉይ ፅቡቅ ጌርና ንኽእሎ ወይ ኣብ ትምህርቲ ዝተምሃርናዮ ብፍሉይ ፅቡቅ ክእለት ዘለና እንታይ ንገብሮ ኣብዚ ንፅሕፎ ማለት እዩ ብድሕሪኡ ሆቢ ይመፅእ ማለት እዩ ሆቢ እዚ ከዓ ልክዕ ከምታ ዝገበርናዮ ሆቢ ርእሲ ስለዝኾነት ኣዕቢና እቲ ክልተ ከዓ ኣድሚቕና ንፅሕፎ ሆቢስ እዚ ከዓ ኣብ ናፃ ግዜና እንታይ ከም ንገብር ወይ ከዓ ናፃ ግዜ ክንረክብ ከለና ነሕልፈሉ ዓይነታት ክስታይ ንገብር ማለት እዩ ንኣብነት ራይዘን und ፕሮግራሚር ከምዚ ጌርና ንፅሕፍ ከምዚ ጌርና ድማ እቲ ሆቢስ ክንፅሕፍ ንኽእል ኢና ኣብ መወዳእታ ሽዑ እታ ዕለት ንኣብነት ኣብዚ ሓንቲ ከተማ ትፅሕፍ ዘለኻዮ ከተማ ማለት እዩ በርሊን ዕለት ክንፅሕፍ ማለት እዩ ብዝሎሙዓንቲ ዕለት 19 11/2023 ከምዚ ጌርና ድማ ፈሪምና ከምዚኣ ጌርና እታ ኣብ ሓፃር ግዜ ዝፅሓፍ ሌቨንስላውፍ ክንፅሕፋ ንኽእል ኢና ካብዚ ንላዕሊ ፕሮፌሽናል ክንገብሮ ንኽእል ኢና ንኣብነት ስእሊ ክነእትወሉ ንኽእል ኢና ስእሊ እቲና ክንሰርሖ ንኽእል ኢና እዚኣ ግን ሓፂር ግዜ ወይ ኣብ ሓፂር ግዜ ቢዘርቦን ክትገብር ተለኻ ብቐሊሉ ክትፅሕፋ ትኽእል ሌቨንስላውፍ ኣብዚኣ ንሕለት ባርከ ንሎማዓንቲ ዝበልኩዋ መደብ እዚኣ ነይራ ካብዚኣ ተማሂርኩም ካብዚኣ ተሓጊዝኩም ትኾንኩም ኣብዛ ቻነለይ ሳብስክራይብ ክትገብሩ ላይክ ኮመንት ክትገብሩ በዚ ኣጋጣሚ ይዕድመኩም ኣብ ዝመፅእ ክሳብ ንራኸብ ሰናይ ቅነ